نیشنل ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی، NDMA، ءَ طوفانی ہور اوں بوڈاش بیو وارو نقصان سرا تازو ترین رپورٹ جاری کھیا۔ NDMA مطابق گزرے 24 کلاکام 57 جنا مرتش ہونگ، سندھام 38، خیبر پختونخوام 17، کشمیر اوں بلوچستانام یک فوتگی رپورٹ بیہ۔ جدی تہ 24 کلاکام زخمی مردمئی کل تعداد 7683 ریکارڈ بیہ۔ NDMA ءَ گوشتہ کہ ملکام ہور اوں بوڈاش مرغ واریں کل تعداد 1258 بیشوہ۔ 24 کلاکام بوڈ کریا بلوچستانام 500 کلومیٹر روڈار نقصان پجیہ۔ سجویں ملکام 5563 کلومیٹر روڈار نی ءِ ہور اوں بوڈاں متاثر کھیا۔ 24 کلاکام ودھیک 3766 مویشی مالار نقصان پجیہ۔ ملکام سجونام کل 735584 مویشیار نقصان بیہ۔ 897767 لوار جزوی طور سرا نقصان پجیہ۔ جدی تہ ہور اوں بوڈاش 529472 لوگ مکمل تباہ بیش ہونگ۔ سجویں ملکام 80 ضلعو ہور اوں بوڈاش متاثر بیہنگ۔ سجویں ملکام 3 کروڑ 30 لکھ 46,329 مردم ہوراش متاثر بیش ہونگ۔